عیسیٰ علیہ السلام ویندے پن پندھ اتے، بڑی جلدی نال اے ڳالھ سݨو۔ تے ول اڳلی ہک ڳالھ سݨاواں تے ٹائم مکسی، نہ تہاکوں پتہ لڳسی نہ میکوں پتہ لڳسی۔ آپ سفر تے ویندے پئے ہن، ہک روٹی نال ہئی تے ٻئے بندے ݙٹھے، ڄاݨدا نہ ہا، نبی ہن، چٹا چہرہ، اوندے کول ݙو روٹیاں ہن۔ آکھے بزرگو کٹھے ڄلوں پئے، مثال ہے بھئی ڈیرے اسماعیل خان ویندے پئے۔ آپ فرمایا آ ڄل پیا۔ ہݨ کٹھے تھی ڳئے، حال حویلا شروع تھی ڳئے۔ ݙوپہریں the time تھئے، دریا دے اروار ٻہہ تھئن۔ آپ ہک روٹی رکھی، اوں ݙو رکھین، آپ اپݨی ہک تناول فرمائی ہے، نبی دا معجزہ، اوندے دل دی کیفیت ڄاݨدن۔ اوں اپݨی ہک روٹی کھادی، آپ فرمایا میں پاݨی پی آواں۔ جیلے پاݨی پیوݨ ڳئے نا، جوان سوچے، اوں آکھے بابے دی روٹی ہک ہے تے میاں ݙو ہن، اے نہ ہووے بابا میݙی روٹی کھس گھنے۔ اوں اپݨی روٹی چا کے لکا گھدی۔ جیلے عیسیٰ علیہ السلام واپس ولن، فرمائے نے میاں تریجھا پھلکا کتھے؟ آکھے سئیں میکوں پتہ کائنی۔ تساں کوڑے سݨے ہوسن، میں آہداں ایندے کول وݙا کوڑا شاید کوئی ہوسی۔ اچھا، آپ فرمایا ٹھیک ہے، آ ڄل ہݨ دریا پار کروں۔ جیلے دریا پار کرݨ دی واری ہے، فرمایا ڄل، اوں آکھے کشتی آوے۔ فرمایا ساݙے نال ہیں سڄݨ، ول کشتی دی کی لوڑ ہے؟ ہتھ اچ ہتھ ݙے، نبی دا معجزہ، ہتھ اچ ہتھ ݙتے نے، دریا ٹر کے پار۔ فرمایا ݙیکھاں کپڑے تے چھینڈک آئی ہے، پھینگ آئی؟ آکھے کوئی نہ۔ اڳے میں دریا پار کیتے، کوئی نہ۔ فرمایا جیڑھے رب ساکوں اے دریا پار کروائے، ہݨ ݙس تریجھی روٹی کتھے؟ سلیم صاحب، تساں کیا آکھیو، منی ٻیٹھا؟ نہ، اسیں وݙے تکڑے جو لوک پئن۔ اوں آکھے سئیں میکوں پتہ کائنی۔ بس ایہو ٹائم تھئے، عیسیٰ علیہ السلام جنگل اچ اشارہ کیتے ہک ہرݨ کوں، ہرݨ بھڄدا ہے، ہرݨ کوں پکڑے نے، کٹے نے، کوہ چھوڑے نے، ول بݨائے نے، کھادے نے، کھاوݨ توں بعد دعا منگی نے، ہرݨ سارا زندہ تھی ڳئے۔ اور فرمایا، ایویں اڳے کھادے، اتے ہرݨ دا گوشت کھادے، ایویں نم کھادا، شکار کرݨا پوندے، ݙاڈھا دھرکیندے۔ تساں اشارہ کیتے آ ڳئے، کٹے وے، ول دعا کیتے وے، زندہ تھی ڳئے۔ فرمایا، جیڑھے رب اتنا سوہݨا لنگر کھوائے، اتنی سوہݨی روٹی کھوائی ہے، رب دا کرم ہے، ہݨ ݙسا تریجھی روٹی کتھے؟ تہاݙے کیا خیال ہے، جوان من ڳیا ہوسی؟ نہ سئیں۔ وݙے قابو جوان پئن۔ نہیں منیا، آکھے میکوں پتہ کائنی۔ اچھا، آپ فرمایا ہݨ تیکوں منویندے تاں ہیں۔ اڳتے ٹرین، ٻہہ تاں ریت پئی ہے، فرمانے ٻہہ۔ ایویں ریت دے ترے اے جیڑھے ٹیلے چ بݨائے نے، ٹیلے بݨا کے، نبی دا معجزہ ہے، ایویں پھوک ماری نے۔ او تریہے سونے دے بݨ ڳئے۔ فرمایا، میں ہݨ ایکوں ونڈاؤں چا، ہک اوکوں ملسی کیونکہ میݙے کول ہک روٹی ہئی، ہک تیݙی، ہݨ تریجھے حصہ اوندا ہے جیندے کول تریجھی روٹی ہوسی۔ جیندے کول تریجھی روٹی ہوسی، جیلے فرمایا نا تریجھی روٹی ہوسی، جوان فوراً روٹی کڈھی ہے۔ او آکھے میں کھیسے اچ پاتی، جیلے پاݨی پیوݨ نہ وے ڳئے تساں۔ دریا ٹپ کے نہیں منیا، ٹکر کھا کے نہیں منیا۔ کتھ منیے؟ مال تے منیے۔ حرصی۔ سلطان باہو رحمت اللہ علیہ فرمیندن، طالب مولا بݨ، طالب زر نہ بݨ۔ زر دا طالب نہ بݨ، مولا دا طالب بݨ۔ او زر دا طالب ہئی۔ آپ فرمایا، میاں تیری منزل ٻئی ہے، ساݙی ٻئی ہے۔ اے کہنے سونا رکھ، توں ڄاݨ، تیرا کم ڄاݨے، فراق بینی و بینک، تیری ساݙی جدائی ہے۔ آپ ٹر پئن، اڳاں روانہ تھئن۔ اے خوش تھیا ٻیٹھے۔ عقل تے پردہ پئے ڳئس لالچ دا، لالچ دا۔ اے نس پچھا، تساں کون ہو؟ نبی ہو، ولی ہو؟ اے معجزہ ہے، دریا پار کرویندے وے، پھوک مریندے وے، ریت کوں سونا چا بݨیندے وے، ہرݨ کوں زندہ کریندے وے۔ آخر پچھݨ بݨدا ہا یا کائنا؟ لیکن اکھیں دے اتے لالچ تے دنیا دی پٹی اتنی ہئی، اوکوں چیتا جا تے نہیں رہیا جو میں کوئی ڳالھ چیتے آلی وی کر گھناں۔ نس آیا، ہݨ خوش تھیا ٻیٹھے، میں دنیا کمائی ٻیٹھاں۔ ترے یار ولے آندن، کݙاؤ؟ انہاں ݙٹھے، انہاں آکھیا، یار کلہا بندہ اتنا سارا سونا ہے، ساݙے کول تکڑا تاں نہیں، جے تریہے رل کے ایکوں ماروں چا۔ تریہے رل کے برائی تے ثبات جلدی تھیندے، نیکی والے کم تے بڑے مسئلے ہوندے نے، برائی تے ثبات منٹ اچ تھیندے، ایویں منٹ لڳدے۔ کہیں کوں آکھو تاں جاڳ آئے، او آہدے گھبرا نہ، نمبر میݙے کول کھڑے، ہݨے سارے کوں سݙینا۔ تے مولیں دا، میں مولیں the number کیا کرݨے، موبائل ہینگ تھی ویندے۔ میں ہک یار کوں آکھیا، میں آکھیا موبائل اچ وڄن تقریراں، ایہو بھر گھن کہیں کوں کمپیوٹر اچ بھر ݙیویں۔ اوں آکھیا ہک بندے کوں بھر کے ݙیوݨ پئی، اوں آکھیا میݙے موبائل اچ نہ بھریں، موبائل اچ وائرس آ ویندے۔ توبہ کوئی موبائل اچ مولوی رکھی ودا ہووے، کوئی الا قلیل نصیب والا ہک بندہ رکھی ودا ہووے، نہ تے کائنا۔ ہݨ او ترے جو برائی تے رلے نا، اوکوں مار سٹے نے۔ اوکوں مار کے اوں آکھیا، کاکا ہک ڈھیری تیݙی، ہک تیݙی، ہک میݙی، ونڈا ٻیٹھن۔ ہک آکھے ایویں کر، ہک بندہ شہر ونڄے روٹی گھن آوے، رات اتھائیں گزاروں، پلان بݨیسوں، فجری کیویں پندھ کریسوں، جے کوئی بازار ونڄے روٹی گھنݨ۔ اوں سوچے، اوں آکھے اے ݙو ہن، میں ہک ہاں، اگر روٹی گھن کے وچ زہر چا ملاواں، اے ݙوہے کھاسن، مر پوسن، انہیں والا حصہ ہی میکوں مل پوسی۔ اوں زہر گھن کے روٹی اچ ملائی ہے، جوان چا کے ٹر پئے۔ اے ݙو پئے آہدن ہک ٻئے کوں، یار او ہک ہے، توں میں ݙو ہیں، جے توں میں رل کے ایکوں مار سٹوں، ایندے والا حصہ ہی تیکوں میکوں مل پوسی، جلدی امیر تھی ویسوں۔ او روٹی گھن کے زہر ملائی ہے، ݙتی سی۔ انہاں آکھے روٹی رکھ، پہلے تیݙا علاج کروں۔ ایکوں چا پکڑے نے، ایکوں مار سٹے نے، روٹی کھاوݨ ٻہہ ڳئے، رات گزری، او ݙو مر پئن، چار بندے موئے پئے ہن، دنیا اتھائیں پئی ہے۔ عیسیٰ علیہ السلام جلے واپس آئن نا، آپ فرمایا، دنیا، لوگ تیری خاطر مردے، توں بے وفا ہیں، کہیں نال ویندی نئیں۔ ݙیکھو، کݙاہیں آکھے وے جو مرحوم غلام رسول ٹر ڳئے جے تساں میں، آکھسن میاں ایویں کرو، نال 1000 دا نوٹ رکھ چھوڑو، میاں نال 500 رکھ چھوڑو، رومالا نہیں۔ او بھائی ڳالھ سݨ، جملہ یاد رکھیں، صرف قرآن جیندے دل اچ کھڑے نا۔ سبحان اللہ آکھو، آکھو، کجھ نہیں تھیندا۔ دل اچ کیا کھڑے؟ قرآن دا ناں چاؤ چا، قرآن دا ناں چاؤ چا، کجھ نہیں تھیندا تہاکوں، کجھ نہیں تھیندا، بالکل میری ذمہ واری ہے، ماشاءاللہ، اپݨے ہیں۔ کیا کھڑے دل اچ؟ قرآن کھڑے۔ ہک سورت تے بھاویں 114 سورتاں۔ اے کہیں نہیں آکھیا جو قبر اچ ویندا پیا قرآن کنڈ گھنو، قرآن اڳے یاد رکھ، اتھ وی سینے وچ آ، قبر وچ وی تیرے نال آ، گھبراویں نہ، جیلے مونجھا نہ تھیویں، تیݙی قبر کوں روشن میں آپ کریساں۔ تے جیڑھا قرآن پکڑݨے، اوکوں چھوڑ ݙتے سے۔ قرآن پڑھیا نہیں سے، برکت جوڳا۔ اچھا، میں تہاݙے کولوں ہتھ نہیں چویندا، گرمی ہے، اتنا وعدہ کرو، انشاءاللہ روزانہ قرآن پاک چیسوں وی سہی، چمسوں وی سہی، اللہ دی توفیق جیڑھی تھی پئی، پڑھسوں وی سہی۔ ماشاءاللہ۔ ادھے بندے انشاءاللہ آہدن، ادھے بندے دا کیا پروگرام ہے؟ تہاݙے کولوں زبور تے انجیل دا وعدہ گھناں، او پڑھسو، تورات پڑھسو؟ وے خدا مدینے شریف نوائے، جݙاں زندگی چ موڑ بݨ پووے، ہو سڳدے میݙی زندگی دی آخری تقریر، اللہ تہاݙی حیاتی کرے، تساں جگ جگ جیوو، مطلب زندگی دی آخری محفل ہووے، اچھی نیت دا ثواب ہوندے، اچھے کم وچ دیر نہ کیتی، آہدے نا موڑ نہ کٹو، ایکسیڈنٹ تھیندے، ایویں زندگی اچ موڑ کٹ گھدا کر، دریہہ گزر ڳئی، جیڑھی بچ ڳئی ہے حسین دے نانے کوں راضی کر چا۔ یکا اڑیک چنڳا نہیں ہوندا، یکا ضدی چنڳا نہیں ہوندا، مڑ ونڄݨ ہی چنڳا ہوندے، جھک ونڄݨ ہی چنڳا ہوندے، من ونڄݨ ہی چنڳا ہوندے۔ او کریم ہے، فرمیندے جݙݨ توں آ ویسیں نا، دل نال جھک ویسیں، آوݨ تیݙا کم ہے، بخشش دے دروازے کھولݨا میرا کم ہے۔ تے ول اگر اڄ وقت ویلا ملدا پئے تے وقت ویلے کوں ضائع نہ کر، نیت کرو اور دلوں عہد کرو، انشاءاللہ خدا دی قسم ہے، قرآن پکار پکار یاد کریندے، کݙاں نبی دی امت میکوں پڑھسی، کݙاں نبی دی امت میرے نال پیار کریسی۔ ول انشاءاللہ 5 محرم کوں زندگی باقی تے ول تہاکوں سݨیساں انشاءاللہ شہادت اللہ دی رحمت نال۔ تے یاد رکھو، قرآن پکریندا پئے، سݙیندا پئے، کݙاں نبی دی امت میکوں پڑھسی۔ اوے خدا دا ہتھ ٻدھ کے آہداں، میری عادت ہے سارے پاسے قل خوانیاں ہوندین، تے صبح وی الحمدللہ ہے، تے میں ول قرآن شریف منگوا کے کو رکھ ٻاہناں۔ قرآن شریف میں منگوائے ہے گھروں، حضرت صاحب قرآن ہے پورے پہلے سپارے کوں سیوی کھادی پئی۔ سیوی کیڑھی شے کوں کھاندی؟ جیڑھی شے دی سنبھال نہ کرو۔ پورا سپارہ کھادا پیا ہے۔ ݙیکھو نا، ساکوں اخبار پیاری ہے، اپݨی ہر شے، موبائل کوں بندے ہر ویلے ہی کیتی رکھدے۔ کیا ہے؟ سہی خراب نہ تھی ونڄے سکرین۔ ݙیکھو جی، اپݨے بارے چ سوچے ہاں، رب تہاکوں کتنا سوہݨا بݨائے، کتنا اعلیٰ بݨائے۔ اللہ، اللہ، اللہ۔ اللہ دا ورد کروں چا، مالک سارے گناہ معاف فرماوے چا۔ اللہ غلام رسول صاحب دے درجے وی بلند کرے۔ اللہ تہاݙا میݙا وی انہاں لوکاں اچ ناں شمار کرے، اللہ جنہاں کوں بغیر حساب دے جنت داخلہ فرمیسی۔ اللہ، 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 اللہ۔